دوستو تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن کرو پریس کہ میری ہر آن والی اچھی اور بہترین ویڈیو تہاڈے تک روز پہنچے اور تسی ویکھو سب تو پہلے اللہ دے خاص فضل شکر تے کرم دے نال اج دی ویڈیو دا کرن لگے ہاں اسی آغاز تہاڈے واسطے ہمیشہ پیور نیلی دے اور بہترین بریڈنگ واسطے جوٹے اور بہترین نیلی دیاں پیور مجھاں تہاڈا وی ندیم کھرل لے کے حاضر ہوندا ہے اج وی ایک پہلن اور اللہ دی قسم ہے نیلی ویچے جے دانے ندیم کھرل اور خاص پنجاب دے وچ پیور نیلی اپنا دیس پنجاب ٹی وی تے ملدی ہے اج والی مجھ وی تسی جوٹی ویکھ لینی ہے پہلا سوا سوئی ہوئی ہے پچھے وہ کٹا ہے ایک دن دی سوئی ہے اور جناب اگر مرلے مرلے تے فٹ فٹ تے دو دو فٹ تے ورلاں اور تھانا خوبصورت اور پٹھا میں پیرنا لگے تو کمنٹ سیکشن تہاڈے واسطے ویلا پیا تسی جو مرضی بول سکتے ہو تسی اپنے دماغ نال بولنا ہے اپنے روح نال بولنا ہے اپنے مطلب خون دے بلڈ سرکولیشن نال بولنا جو بھی بولنا ہے تے جناب کیمرہ مین اج میں وکھائے گا انشاءاللہ نظارے آ جان گے جڑی اج تسی ویکھنی ہے ویڈیو آخر تک دیکھنی ہے اور جناب ماشاءاللہ دے کمنٹ کرنا لینا دینا مقدر ہے جوٹی تہاڈے واسطے انمول ہے کیمرہ مین صاحب بسم اللہ کرو تھبیاں دے چڈے بٹن پیچھے بنے ہوئے نے پہلا سوا سوئی ہے اور جناب جوٹی نمبر ایک ہے نیلی دی پیور جوٹی اپنا دیس پنجاب ٹی وی دی زینت اے جناب پہلن نکی نکی وکھی کھڈا نسل یاسین صاحب تہاڈے کول تے میں نہیں پڑیندی بھی تسی کی وڈیو تے کرنا ہے میں انو پھڑو نا پیار نال اے میں جناب تسی ویکھدے پے جے تھنا دیاں پوریاں ونڈا نے ایک لت نال ایک تھن لگدا ہے دوجی نال دوجا لگدا ہے بٹن پیچھے لگے ہوئے نے اور جناب بڑی خوبصورت اپنا دیس پنجاب ٹی وی دی زینت جوٹی یہ جناب تسی ویندے پیو اور میرا کیمرہ مین تہانوں تسلی دا سارا کچھ وکھا رہا ہے لینے دینے مقدر نے اپنا دیس پنجاب ٹی وی تہاڈے واسطے ہمیشہ خوبصورت اور انمول نیلی دے پیور برانڈ لے کے آندا ہے جہدے وچ کوئی وعدہ گھاٹا نہیں ہوندا تھنا دیاں پوریاں ونڈا پورا مٹھ مٹھ دا تھن بڑی خوبصورت نکا نکا سر اور جناب اکھاں دی بلی ایک پاسوں نکا جا برڈ ہے گا پیچھے دے کٹا ہے گا اور بڑی خوبصورت ہے اے جناب جوٹی اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے تسی ویندے پے نکا نکا سر متھے تو بولی اے پیچھے کٹا ہے جناب ایک دن دی سوئی ہے رات ہی سوئی ہے صبح اسی پہنچ گئے دوسرا بول آ گیا تیسرا بول ہن کڈنا ہے مالک نو پوچھ لاں گے دونی کول کوئی نہیں اس جوٹی دی بچن تھوڑے لے کے یاسین بھائی آؤ نا اسی تھلے ایک اور کرا لی تے پھر تہاڈے نال ساری گلاں کر لاں گے کیمرہ مین تسلیاں کرواندا پیا اس جوٹی دیاں اور انشاءاللہ تہانوں مزہ آئے گا اپنا دیس پنجاب ٹی وی تہاڈے واسطے ہمیشہ پیور نیلی دا برانڈ لے کے آندا ہے جہدے وچ کوئی کمی بیشی نہیں ہوندی کیونکہ اپنا دیس پنجاب ٹی وی دی ہمیشہ اچھی کوشش ہے اور کوشش دے تحت تہاڈے واسطے انمول اور خوبصورت ترین نیلی دے برانڈ لے کے آندا ہے کہ تہانوں پتہ لگ جائے تھبیاں دے چڈے لئی پھردی ہے ونڈاں ویکھنیاں تسی مرلے مرلے دے ونڈاں نے اور بڑی اعلیٰ کوالٹی دے پیچھے بٹن لگے ہوئے نے دو اے میرا کیمرہ مین تہانوں دکھا رہا ہے بڑی خوبصورت اور اعلیٰ کار ہے جوٹی ہے پہلا سوا سوئی ہے ماشاءاللہ تریا نہیں جاندا اے کیمرہ مین صاحب پیراں نے بدر وکھا دی ایک بندے آندے پہلا نہیں ہو سکدی پچھلے پیراں وچ بدر وکھاؤ پچھلے پیراں وچ بدر ضرور وکھانے نے چڈا وی نال وکھاندے جے اجے میں کرو کیڑا خوبصورت چڈا ہے کیڑا خوبصورت حیوان ہے سنا دی پوریاں منڈا نے دنی کولی کوئی نہیں چارے والی میں بار بار دی پیر بالکل گور نے ٹور ٹور کے جناب تسی ویندے پے جے دنی کولی کوئی نہیں تھوڑی جی بڑ پائی پھردی لیکن حیوانہ بڑا خوبصورت لئی پھر دیئے اے اپنا دیس پنجاب ٹی وی دی خوبصورتی ہے اور تہاڈے واسطے ہمیشہ اچھا اور بہترین برانڈ لے کے آنا تہاڈا وی ندیم کرن اے پوچھ تسی وے آ ویکھ لینی ہے کنڈ پوری پدھر ہے سنگھ نکل نے کیا سفید چٹی اکھ ہے متھے تو بولی ہے تھلے والا جڑا بل ہے وہ بھی چٹا ہے اور جناب بڑی اعلیٰ نسل دی جوٹی اپنا دیس پنجاب ٹی وی زینت ہے اے پیچھے کٹا تے آؤ یاسین بھائی سے میرے کول السلام علیکم وعلیکم السلام کی حال چال ہے ٹھیک ٹھاک جی تگڑا ہے ٹھیک ہے جی پورا نام دس محمد یاسین محمد یاسین بھائی یاسین جوٹی جڑی پہلے سوئی دی وکھائی ہے ہاں جی اے کدو سوئی ہے اے جی کل سوئی ہے کل سوئی تیجا بولا کرنا تیجا بولا ہن کڈنا شام نو اچھا بھائی یاسین اے دس میرے سونیا کہ پیور نیلی ہے بالکل جی کوئی شک شبہ کوئی نہیں کوئی وعدہ گھاٹا کوئی نہیں کسے قسم دا کوئی نہیں اچھا سونے یاسین اے دس کہ اے ہن بولے چ کنا دودھ بولا ہے گا تے بولے دودھ دا چکر کوئی نہیں ہوندا جو سجر ہے تا لیکن پھر بھی کوئی اندازہ ہوندا کہ سجنا بلن پتہ ہوے کہ انا کہ دودھ اس تے بولے چ کردی پئی
ਸਜਣਾ ਬੇਲੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਬਾਕੀ ਬੋਲਾ ਮੈਂ ਕੱਢਾ 6 ਕਿਲੋ ਪੈੜਾ ਅੱਛਾ ਹਾਂ ਹੁਣ ਵੀ ਟਾਈਮ ਦਾ ਮੈਂ ਕੱਢਦੀ ਪਈ 3.5 ਕਿਲੋ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਅੱਛਾ ਤੀਸਰਾ ਜਿਹੜਾ ਬੋਲਾ ਹੁਣ ਚ ਵੀ ਹੁਣ ਤੀਜਾ ਹੁਣ ਚ ਵੀ ਨਾ ਉਹ ਦੇ ਨਾਲ ਨਸੀਬਾਂ ਦੇ ਹੋਣਾ ਜੀ ਅਗਾ ਜਿੰਨੇ ਕੋ ਨਸੀਬ ਦਾ ਪਾਣਾ ਜੀ ਮਤਲਬ ਰੁਟੀਨ ਵਾਲੇ ਬੋਲੇ ਚ ਹੈਗੀ ਜਿਹੜੀ ਵੇ ਸਾਹਮਣੇ ਆ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਵਾਲਾ ਮੋਲ ਕਰੋ ਜੀ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਵਾਲਾ ਮੋਲ 3,20,000 3,20,000 ਇਹਦੇ ਚ ਕੋਈ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਮਾੜਾ ਮੋਟਾ ਹੋ ਜਾ ਕੋ ਸਾਡੇ ਆਇਆਂ ਦੀ ਹਯਾ ਹੋ ਜਾਏਗੀ 3,20,000 ਰੁਪਏ ਡਿਮਾਂਡ ਕੀਤੀ ਹੈ ਜੀ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਹੋ ਜਾਏਗਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਇਸ ਪਹਿਲਣ ਜੁੱਟੀ ਚੋਂ ਇਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਬਣੇਗੀ ਅਗਲੇ ਸਵੇ ਇਸ ਤੋਂ ਸੋਹਣੀ ਬਣਨੀ ਉਸ ਤੋਂ ਅਗਾਂ ਹੋਰ ਸੋਹਣੀ ਬਣਨੀ ਹੈ ਇਹ ਕੰਮ ਅਗਾਂ ਵੱਧਦਾ ਜਾਣਾ ਔਰ ਤਪਦਾ ਜਾਣਾ ਇਹ ਸਾਰਾ ਕੁਝ ਕੈਮਰਾਮੈਨ ਤਸਲੀਨਾ ਵਿਖਾ ਰਿਹਾ ਉਮੀਦ ਹੈ ਅੱਜ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਬੇਹੱਦ ਲਾਜਵਾਬ ਲੱਗੇਗੀ ਆਪਣਾ ਤੁਸੀਂ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਭਰਾ ਨੂੰ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੇਗਾ ਅੱਛੀ ਔਰ ਬਿਹਤਰੀਨ ਵੀਡੀਓ ਨਾਲ